مهرانی درود سر وطن پا بلوچ راجا مردار چارو کشم ارجا هر کجا شما زندمان و اشبا بلوچستان تا فوجی آپریشن چی ابید ہما کے مردمان پر زور برگو گارو بیگوا کنگ ریاست عمل ہر ضلع ہنی تا ہر ڈسٹرکٹ ہنی تا اور کوہ کوچگنی تا جاری ہیں ہمیں بڑا کہ آواران تا چیزیں روچا ساری بازیں ورنہ کے برگ بوتا کہ آنی تا ایک ڈاکٹر عبدالحی بلوچ ہیں کہ اوت ایک ڈسپنسری بوتا کہ آر چاہی کلینک تہا سرکاری مردم گو سرکاری گاڑی و سرکاری تو پنگو یونیفارم اور براہتنگو سیول وردیا تار پر زور گن پوائنٹ سر زرتوش ہوتا بلے اسی برگا چی بعد یک لہتے روچا چی بعد سے چار روچا چی بعد آرا گیسا اور تگش کے باری چیزی شوازا بلے ایک پہم مننا کہ فوجی نکر رہے ہیں بقول آئی مردمان یا کہ آئی برتگیں گاڑی ہوں گے تا کیمپے دا پا ایر ہیں اور مننا گئے ہم بلے چنچو وحدیں آر داشتگش ہوتا بغیر ریزن بغیر وجہ اور ہمیں بڑے بازیں دیکھا ورنہ کیا اشا آوارانہ چسکنے بوتے ہیں مرشی مگوں ڈاکٹر عبدالحی ہے فیملی ممبر بختاور بلوچے گپ کنا کہ آئی چوڑا برتگتش اور کدی برتگش ہمیں حوالے سر مرچی میں گپ اترانے سلام بختاور بلوچ تو چون وشے شکر وشاء الحمدللہ. تو ڈاکٹر چی ہے عبدالحی ما ڈاکٹر عبدالعی نظام آسے. ہاں ایشر کدی برتگتش ڈاکٹر عبدالحی کو یا چی برتگتش ڈاکٹر عبدالعی 1 جون 2024 چاہی کلینک اوارن نوندرا چکس کنگ بوتا. ڈاکٹر ایم بی بی ایس ڈاکٹری بوتا ہے یا کہ ڈسپنسری کمپیوٹر ہے جی نا آئے کو ٹرینی بوتا او ٹی اسسٹنٹ کار او ٹی اسسٹنٹ آپریٹنگ تھیٹر اسسٹنٹ بوتا. وڑے کھیزی بوتے ہیں چوشونا اس تا چی وشان مطلب باروک شو دکان تا برتگتش دیگه مردم بوتا بوتا او دا ایک مرد میں بوتا یا میں اشتا کہ سادہ لباس تا بوتا اور لتے وردی تا بوتا آتا اور زبردستی آرہ بوتا. چونے وردی تا بوتا مطلب پولیس وردی تا یا کہ ایف سی فوجی یعنی ایف سی وردی تا بوتا. گوڑا آدھے کے مردمان دس نہ جاتا گپش نہ جاتا اور نوشتی میں پرچے برگائن نے ಇನ್ನ ಆಚೆ ಅವನ ಬರ್ತಾ ಅವನ ತೂಪಕ್ಕೆ ಜೋರ್ ಜೋರ್ ಚೇಕ್ತಾ ಅವನ ಇಷ್ಟ ಡಾಕ್ಟರ್ ಅಬ್ದುಲ್ಲಾಹಿ ಕೈ ಇಷ್ಟ ಮಾನ ಡಾಕ್ಟರ್ ಅಬ್ದುಲ್ಲಾಹಿ ಬಸ್ ತುಪ್ಪ ಕರ ದಾಸ್ತಿಗೆ ಜಬರ್ದಸ್ತಿ ಚಿಸ್ಕ ಚಮ್ಮನ ಬಸ್ತಿಗೆ ಬುಸ್ತಿಗೆ. ایچھے ٹائم بوتا یہ صبح سے 4 بجے فجر ساری ہوتا. اچھا فجر ساری گوڑا ایشا ساری ادھنے کے لوٹارن تا کہ کلینکا ای ٹائم اشتا جی نا چون آروادہ کلین کا بوتا ایک یکشن بیوتی کی ساتھ تا آروادہ چون آفتے کے تھا ایک یک کریوتی کی ساتھ تا چون آروادہ کلین کا بوتا. مطلب تو شپا آمود بوتا روچا آمود بوتا جی ہاں آروادہ مودا بوتا چاپروچا مودا بوتا. گوڑا ایشے چی پاد گپ پیش نہ جاتا کہ ما پرچہ آدھے کے مردمان کہ ما پرچہ برگائن نے یا کہ چیئے کارن نے یا نیارن نے چیئے یا چی گپ پیش نہ جاتا چوشیں بس اروادہ کیمپ اشتا ہوں ہمیں گپ جاتا کہ یک دروچ تیالا دا یک دروچ تیالا دا کیسنے شک کے بنیاد آمود ہے بلے نو سیم آگوستا سیم آچ زیادہ ہے روچ گوستا بلے تنگی ایچ حال نیستن کہ بارے کجائیں چونی آرہ داشتگیش. چو مننا گائیں کہ ہم برتا میں کر رہے ہیں جی ہاں چون من گئے اور کمیشن یہاں تک کہ پیشی بھی بوتا ہمارا رپورٹ تو نہیں جوڑنا تھا بلے ہم آوانی کر رہے ہیں. مطلب یہ شام شمع کر رہے ہو کا مننا گائیں کہ میں کر رہا ہیں یہ تک کہ ڈی سی کرا بوتا اور انہوں دا کمیشنر کوئٹا سیکریٹا ایشانی پیشی بوتا اور ہم مشتا جی ہو ہم بوتا ہم دا ہم میں کرائے آوارا نہیں ہم کیمپا بیشتا گا ہم مشتا ہم دا یہاں ذاتی گاڑی ہستے ذاتی گاڑی بھی کیمپے دفعہ وشتا تھا. اچھا گاڑی انگتا من کیمپیت پوشتا تا میں جندے کل شما شیعہ چی پد شما ڈی سی کرش ہوتے یا کہ تانی ایف آئی آر کو ایگا پانگوڑا چی کچھ گیا شروع اما اول سر اما ڈی سی کرشتا ڈی سی اگو اما ڈی سی ایم اوارن ڈی سی عائشہ زیر اما مائی کرشتا کہ منی براس برگ بوتا من زاماس برگ بوتا آنگو ایش چیزا منا کارنے استے کیمپ والے نہیں کارے یہاں تک کہ نون درہ توگا ڈی سی دستے ہیں بلا یہ مرامی اگر چیزتے ایشو میں برے کیمپ ہم برائی چیزا کو کار نہیں سرکاری ملازمے برتگیش انکا شام برائی چیزا کارنے شو میں مرضی شو میں برے کیمپ ہر جاگے برے بلے منی کرامے ہیں ڈی سی کچھ گیا کہ منی کرے میں کئی کرے بری اوڑا جی ہاں اما عائشہ زیری اما انچو شی منی کرامے یہ چیز منی دستا نہیں ہیں چی فوج دستے ہیں برے اما منا بگوشی. ہاں مطلب اکشی منی دست نرسی گوڑے ایشی چی ساری زنے ایشان کدی ڈاکٹر عبدالحی
چوشن گپی جاتا ہے کہ دمکی کولای چوشن چیزیں جی نا پیشا ساری چشنا ہوتا ہے یہاں تک کہ آوان کے ڈی ایچ کے ہاسپٹل آوارا نے ودا لگتے ہیں فوج استے میجر استے ہم کو کاریں بھی آوان کو آئی سنگتی بھی ہوتا بلے یہ انہیں دم کی چیز آرہا بالکل بھی نہ رستا اچانک آتا وانا چستا برتا گوڑا شما ایشی چی ابے دیگه برچی کس کی که میتنگ پرسن والا مردم و ده هیومن رائٹس سے گا گومش شوتا کسی گون گپ کرتا جی او اما بی بی این پی کے رشتہ ماما قدیر کے رشتہ نصر اللہ کے رشتہ اور اما بی وائی سی ابھی گو آل پرتا مطلب ایشی ڈیٹا داتا گون جی او آوانا داتا کیس فائل کرتا مودا مطلب ایف آئی آر شما کرتا تانیا جی نا ایف آئی آر نبوتا میں ایف آئی آر کنگا بھی نہیں پرچے نہ کنا گئیں ایف آئی آر درج نہ کننتے ہمیں پولیس ودا مطلب شما که رای ورچی وشن ڈائریکٹ که ما ایف آئی آر نزورا یا که ما دیگه طریقے وش بعض جگہ وش که بیا نامعلوم نام پکنے تے نو ایو نامعلوم نہیں دا جندش برتا گاڑی رک او اشتارے تا گندا گئیں تے اور واتو من گیا او گاڑی ثبوت ہے کہ نہیں کہ پیدا پائیں اور واتو من گیا پتہ ڈپٹی کمشنر ہے کر رہا من تگش نو ایشی چی انگتا ایف آئی آر نزورا جی او آشت فیملی والا استا فیملی والے اولی کتے ترسا گائیں زیادہ یہ چیزانی تا شی ہمارا بلکہ دن کی پرچا کہ ساریہ بھی ہمارا اشتا کہ خاموش بھی شما اما آٹے با اتجا چیز نکتے کو کانفرنس کو تا ہمارا اشتا شما بیان داتا ہمارا بازی اب نہ کننتے شما خاموش بھی ہما 25 جولائی تک مولت بدے رعایت کرنا بلے تنیہ تک رعا بھی نہ ہوتا نو فیملی والے نہ ترسے نہ گائیں مطلب فون کا نا گوشن کہ خاموش بھی یا کہ لوٹاری نا یا مردوں میں رہ دیا کیمپا لوٹا ہے نا برے فون کننتے ہاں ڈاکٹر عبداللہ کے پتگی چارو چاچے رندارا گسابی آتے گس تھا بوتگا آئی کتاب لگتی چیز بوتا اور میں کلین کے سامان بوتا آدھی ضرورت آئی کرا بوتا دیکھا اچھی آئی کرا نرستا یہاں تک کہ آرتے گسا پیش بھی داشتا کہ ہمیں کرا اور واپس بستگی بھی یہ بھی ایک بلائیں ثبوت ہے کہ گسا آتے گیا ہوں شمارے جن شما دیست کے گوائیں گوان گو گسا تو جی آتا آئی جن تے براسان دیستا ہے گوہاران دیستا ہے ماسا بھی دیستا کہ جن دے گوم بھی بوتا ڈاکٹر عبداللہ پادا برتکش پادا آمائیں آرے گا وڑا نیا چچورو چے نو بعد آرگانے آرتے گے چچورو چے بعد آرتے گے تیش چار روچا رند آتے گئے تھے گوڑا ایشان چے علاوہ عبید دیگا چچو مردم او گار برتکش ہمیں پریزوتا اسی چے رند چاپا لگی تا 12 جولائی دل جا نامے نے ہمیں وطی اوارا نے امودا آرا چس کرتا پدا چیری مالارا بھی چاپا بوتا عبد الباسط نامے نے چس کرتا اور سعید احمد نامے نے بھی چس کرتا ہمیں مطلب شاہی ڈاکٹر بارا چے رند ادھر بوتا جی گا ہاں چے رند پدا چاپا باز لگی تا اور بازے مردم چس کنک بیتا چاوارا نا گوڑا سیاسی پارٹیاں نکل رہا شوش ہوتا گے وشتا گا پرچہ ڈاو ایک ڈاکٹری بوتا کلینکی بوتا گے علاقہ تہا شما نمائندہ ہستا آئیں نہیں کرش ہوتا گے علاقہ تھا نمائندہ مطلب آمانا گشتا ہر چیزیں نو یہ فوج کے رکسی دست نہ رسی تھے نو ارچی کا فوج کا اما ایشی اچ کرت نہ کنا اما بازے نہ نکے رشت کا آنشا ہو اما گپائے سفارش کرنا گئے بلے اچ بھی نہ بوتا تھا نہیں بعض این مثلا که زیه اما استن کے یہ بوتا خیر جانی براس بوتا جمیل بھی زنجو بوتا یہ شنگو بھی گپ کرتا نو اکثر مردون چشان گوڑا شما مثلا اینچو مردون گار بوتا یا باری زوتن گار بوان گوڑا می فیشن فیملی مردم پرچه چو احتجاجی نکنه زانا گایں که برتا که او دا انگا ترسا اما ہوتی احتجاج کشتا اور دل جانی مردم استا ہمیشہ کوشش کریں کانفرنس پوسٹ چیز دے گئے بلاوا نے بھی ہمیں ہے کہ خاموش بھی ہم خاموشی اسرا رہے یا لکن ہمارا پریشر دے گی ضرورت نہیں ہمارا یا کوئی پروٹیسٹ یا کانفرنس کرنے کی ضرورت نہیں ہم خاموشی اسرا یا دیں شما خاموش بھی ہم بھی آ رہا ہے یا دیں نو ہم نے یک کوئی ہمیں آسرا دے گئے کہ خاموش بھی که ڈاکٹر چیچو زاگی استا جی ہاں ڈاکٹر یک زاگے استے انو 2 سال نہ ہوتا اور یک انو ہوتا مائی بھی تیارا ڈاکٹر ہوتی گیسے بستر براس بوتا ہے کستر مطلب گیس مستر نہ ہوتا دومی نمبر بوتا ای پوشتا چیچو مردم بوتا گا ڈیپنڈنٹ بوتا گا کوئی لوگی بوتا گا یا ماس پیسے اوار بوتا ہے که فیملی یہ جنشتا گا یک جگہ نشتے ماں سے پستے آئی لوگ بان کے فضاگن تے درا ہمارے سر ڈیپینڈ ادرا مطلب ماس و گوار و فیملی گیشتر درا ہمائی سے ڈیپنڈ بوتا گا جی ہو
क्या होती खानदान थे ओली वान इन दबूता और अमाए आवाना संभालगा बले मर्ची यार था बाकी में इदारा हाँ नशवा लिखता फर्स्ट का ह्यूमन जी राइट्स से ये डन इदारा के अस्ता इशाना शुमर लिखता या कसी शुमर अच्छी अबेद दिग फर्स्ट का बाद मर्दमनी की गारबा उधर रियासत था गपश नजूरी पुलिस फौजी हमें बड़ कुछ गुड़ा शुमार अच्छी अबेद तो जो सही है कि कसी है मतलब जो डन्नी इदाराना लिख के कोशिश करता या कि मुल्क के तहई में राइट से इदारा आन आन लिख कर लिखता और रह था जी हाँ कोशिश करता और इंटरनेशनली केस फाइल भी करने की कोशिश करना आए थे अस्ते कि डन आई प्रोटेस्ट वगैरह चीज बूता जर्मनी इंगो आंगो और आई कोटू भी जरूरत बूता डॉक्टर अब्दुल्ला فشو वकील वकील अस्ते कि अमे वती एक फैमिली एक वकील अस्ते मतलब भले शो को वकील गप करता जी हाँ वकील अब गप कुत्ता आवश्यकता कि शुमा अगर कमीशन दाता या शुमा सीपी फाइल करने थे फर्क ना का भले अगर शुमा कनक लोटे सीपी फाइल गुना मत सीपी भी फाइल करने थे भले इसे कमीशन अगर शुमा वती केस दाता गुना बस से कुजम कमिश्नर हमें वीबीएमपी चे JIT है क्या ये वीबीएमपी ये तो के बोलते के आवश्यक के मतलब उधर दुकान था स्टोर का आर जाता के न तू पक्के दाश्ता ओदा मर्दम तो आवना खामोश भूगे वास्ता उछता और आरा तू पक्के सरे सरे तू पक्के एरता चमाना बस के बस बुर्तगीश आई जिंदे गाड़ी तो जल्दी गाड़िया बस स्वाद बुरो من نتوار بختار بلوچ